ٻوگهلي ڪري ڪنهن شيء جو ارڪان نٿي ڪري. مان جڏهن تنهنجي عمر جي هوندي هيس نه ڪري، مان وڏي سياڻي هوندي هيم ڪري. ماڻهو مانجي سياڻپ جا مثال ڏيندا ها ڪري. تون جند مانجي آهين ڪري، مهانڊري ۾ کڻي ڪري. پر افعال پيء ڪالو وارا ٿي ڪري. پيء تي وئين آ ڪري. ڪنهن ٽڪي جي ڪم جو ناهي ڪري. تو وارو پيء به ائين آ ڪري، جيئن تون آ ڪري. هن کان سواء توکي ٻوڪي سهي ٻڌان ڪري. ٻوڪي ٻڌڻ به نٿي اچي ڪري. باقي تون ڀرڳڻ جي ڌيء ڪيئن ٿي آن ڪري. هيڏي منهن ڪر ڪري. ماڻهو چوندا ڀرڳڻ جي ڌيئس کي ٻوڪي ٻڌڻ نٿي اچي ڪري. هاڻي معشوق ٿي لڳي نه ڪري. او پڇي ڏيو پرينء کان پڪو ڪنهن ڪيو ٿس. اچ وڃ کان مون ڏانهن جهڪو ڪنهن ڪيو ٿس. منهنجا نيڻ ڳاڙهين ڳوڙهن قطارون ڏاڍي سڪ لڳي آ. منهنجي سڄڻ کي چئو وڃ منهن ڏيکاري ڏاڍي سڪ لڳي آ. نڙي ته اٿي چاچي، شادي مرادي ۾ شاخون لوائيندي آن. مان ڪو ڳائڻي آهيان. مڙئي دل ڀرجي آئي ته جهونگاريم. خير ته آهي، شاکان دل ڀرجي آئي ٿي. ڪوهل يقين ناهي ڳالهايو. وڃ مائي ملوڪان ڏي ته سونڊ وجهيون ويٺي آ. ماڻهو ڇا ڪري. اهو ته آهي چاچي، لمبر ته هوندو نه تو وٽ. هڻون ٿا نه قربان جي موبائل ۾. قربان جي موبائل ۾ هتئون در تائين ڪال نه ٿي وڃي يا وري دبئي ڪال ويندي. بيلس نه هوندس نه. سادي موبائل يا آئي. بيلس ويچاري جو ڪهڙو ڏوهه. بيلس معنيٰ پئسا. پئسا ٿا پون نه موبائل ۾ تڏهن ٿي وڃي ڪال. موبائل جو مالڪ ئي ٺٺينگو آ. موبائل ويچاري جو ڪهڙو ڏوهه. تو واري مڙس هيء عمر آندي آ ته عقل ناهيو مڙسالو کي. هزار ڏي به چٽ جي پنج ڏي به چٽ. ماڻهو ڪا نيت پت ڪندو آ. نه نه. هيڏو آيو هيڏو ويو. پڇا ڪر ته چئي، نه نسقان آ نه فائدو آ، جيترو ڪمايون ٿا اوترو کائون ٿا. بيماري آ، بڙي آ، جان کان آفت آهي، پوء ڇا ڪندا؟ مان سمجهايان ٿي ته مان کي هڪڙو ئي جواب ٿو ملي، تون زائف آهين، تون نه ڳالهاء، زائفن کي کڙي ۾ عقل هوندو آ، پوء مان ڪاڏي وڃان؟ انهي کي گئونر ئي نه ڏي، اسان کي کڙي ۾ عقل آ نه ته هن کي وري ٽوئي ۾ عقل آ. اهو الائي ڪهڙي چري چيو ته زائفه کي کڙي ۾ عقل آ؟ زائفان ادارا هلائين ٿيون، زائفان ملڪ هلائين ٿيون، زائفان گهر هلائين ٿيون، اڃا ڪو ڪنو ملين ڇا؟ سليٽ ڪڍي لکو، شاباس. ظالم طوطي کي نه مار. حمزه، اٿي ڊسٽر وٺي آ شاباس. مس ڊسٽر ته ڏجو. حمزه، سر کي ڊسٽر کڻي ڏيو. مان حمزه کان ته نه وٺندم، مان ته توهان کان گهريو آ. هي وٺو. ائين ڏيندؤ ته مان به نه وٺندم. پيار سان ڏيو. حمزه سر کي چئو ڊسٽر ناهي ٻئي ڪلاس مان وٺي. ڊسٽر ناهي ته دل ئي ڏيو. ڏسو مان هتي ڪو تماشو ڪرڻ نٿي چاهيان تان براء مهرباني تان هليا وڃو. هو نفرت مان ئي نهاري ها کڻي پيار نه مون کي ڏي ها. بابا ڪيپ ڪوائيٽ چپ ڪري ويهو مان مس کي گانو ٿو ٻڌايان ڪنهن جو به آواز نه اچي ڪوئي به ٻاهر نه نڪري. هو نفرت مان ئي نهاري ها کڻي پيار نه مون کي ڏي ها پر بي قدرو ٿي ائين نه مون کي دل مان ڌڪاري ڇڏي ها سڪ جنهن جي پنڌ ڪرائي سائين منهن سان اهو نه ڳالهائي ڏسي پنهنجو منهن ڦيرائي ارمان ته ٿيندو افسوس ته ٿيندو ارمان ته ٿيندو افسوس ته ٿيندو. هيڏي توهان کي چپ ڪري ويهڻ نٿو اچي keep quiet finger on the lips شاباس. ارمان ته ٿيندو افسوس ته ٿيندو. پاڙي وارئو پردو ڪيو. شاڪان ٿو پردو ڪرائي ڪري. ڇت تي چڙهنداسي. ڪنڊي واري تار لڏي وئي آ. چنٽو، هڪڙو قرب ته ڪر ڪري. چڙهو هونئن ٿا ڪري. ماکي ته کان اهو تار ڳنڍي هڪ منٽ جڳاڙ ڪري ڏيو ڪري. مانجي بجلي به نٿي هلي ڪري. اسان توکان ٿا چڙهون ڇا؟ ايڪ تير دو نشان وارو ڪم ڪر نه ڪري. مانجي تار ٺهي ٺڪي پئي آ. او اصل هيئن به ٺهيل اٿس ڪري. وڃي آئون ڪنهن ۾ ڦاسائڻو آ ڪري. چڱو مان پڙدو نٿي ڪيان ڪري. تان چڙهي ڏيکاريو ڪري. اسان چڙهنداسين پوء چئجانء نه ته تان ٻڌايو نه. چڙهي ته ڏيکاريو ڪري. مان به چوڙيون ناهن پاتيون ڪري. تنهنجو خير آ. تون به سڀني جي ڏٺل آن. هلڪڙو نه وٺ ڪري پٽ. مين دکتي هون سوئيٽ سوامي ٽائيپ ڪي نه ڪري. ليڪن هون بهت حرامي ٽائيپ ڪي ڪري. اڪڙ بڪڙ بمبي بو. تو. بند ڪر بڪواس اور جاڪي برتن ڌو. ايڪسڪيوز مي مس. جي. منهنجو مطلب آ توهان جو پيرڊ هيڏي آ منهنجو پيرڊ هتي آ. بيل ته ناهي لڳو اڃا. عشق ڪنهن انائونسمينٽ جو انتظار ٿوري ڪندو آ. محبت ميٿ واري ٽيچر سان ٿي وڃي ته رياضي جا حساب حساب نه شعر لڳندا آهن. مان به ٺرڪي ڏٺا آهن پر توهان جو ليول الڳ آ. توهان ٽائيم ڪڍي مري ڇو نٿا وڃو. چلو مر جاتي هين تم پر. بتائو دفنائوگي اپني سيني ۾. هي هي ويري فني. محبت بڙي بي رحم هوتي هي نازي جي ڪوئي اس ڪا مذاق اڙائي تو اسي ڪهين ڪا نهين ڇوڙتي. ڀاڙ ۾ جائي آپ اور ڀاڙ ۾ جائي آپ ڪي محبت. ٻارو لڳي ٿو توهان جي مس مون کي رانجهو بڻائي پوء ڇڏيندي. اسان وٽ به آپشن ناهي نه ته هن مرد نما عورت کي ڪو گاهه به نه وجهي. ڇا چيو؟ ڪجهه نه لو يو سوئيٽي. اوڪي گائز سڀاڻي اينديمانو ڪلاس ۾. اڳي عيدن تي وڏڙا ياد ايندا هاڻي بينظير وارا پئسا ٿا ياد اچن. هو سڀ وٺي آيون اسان اوڙي جو اوڙا. مار پوئي ڏندو مار پوئي کنڊو قهر ڪيڏا ڪري بند ڪئي پئسا لنڊو مار پوئي کنڊو او مار پوئي کنڊو قهر پوئي لنڊو قهر ڪيڏا ڪري بند ڪئي پئسا ڏندو مار پوئي کنڊو. هاڻي تون نئون ڪارنڊو ڪڍاء، انهي ۾ قربان کي ڄاڻاء ئي نه. قربان کي ته کڻي نه ڄاڻايان، هو جيڪو دبئي ۾ ٿو چري واڳون، انهي کي ڇا ڪيان؟ اهو به نه ڄاڻاء. نه آئي، اهو ڪم مان کان ڪونه پڄندو. تون به وتائي وارو سر ته نه ڪر نه. وتايو به چوڻ لڳو، چي ماڻهو ٿا چون ته الله ڪنهن کي بک تي نٿو ماري، اڄ مان ڏسان ته الله مان کي ڪيئن ٿو رزق پڄائي. وڃي اهو وڻ جي چوٽي تي وڃي ويٺو. اتي ويٺو هجي، ڪا ٽيم گذري هن کي بک به لڳي، هن کي ڪو ماني ڏيڻ اچي ئي ڪونه. پوء ڏسي ته پريون هڪڙو همراهه ٿو اچي پيو. اچي انهي وڻ جي هيٺون ويٺو. هن وٽ رومال هجي، ڳنڍ ڇوڙي ۽ ماني کائڻ لڳو. هي چئي پيو ته ڏس خدا جي قدرت همراهه اچي ماني مان واري وڻ جي هيٺون ٿو اچي کائي، ڄاڻ مون کي صلاح ٿو ڪري. همراهه ٻه ڊرگڙيون کائي اهو صلاح ئي نه آئي هن کي. پوء هن چيو ته ٻيلي، ڀلا ڪجهه کنگهان، خبر ته پئي همراهه کي ته مان به مٿي ويٺو آهيان. پوء ادي هن اهو کنگهڻ شروع ڪيو. هن جو مٿي ڏٺو ته وتايو ويٺو آ. چي فقير لهي آ ته ماني کائون. هن کي بک ستايو هو. پيٽ ۾ ريهان پيون ٿينس. لهي آيو هيٺ ۽ ڏنائين ماني کي جيڪو آ ته ٻرو. پوء همراهه کي چوڻ لڳو، ادا ٻيلي خدا ڏي ته اٿو. پر کنگهڻو خرڪڻو به پوي ٿو. نه مان کي ٻڌاء مان ڇا ڪيان. پنجن هزارن کان پٽن جا نالا ڪارنڊ مون ڪڍائي ڇڏيان. اهو ته پٽن کي ٿئي نه. دبئي ۾ ٿو ڪمائي. زال کان ڌرم ٿو منهنجي اڪا. مائي روز بسڪوٽن جو نياز ٿي ڪري. پيڪن ڏي پئسا منهنجي. ماء کي ٻه ٽي رپيا ڏيندو ته شاشي ويندس. مهانگائي آ ۽ دبئي ۾ وري ڪهڙو لک ٿو کڻي. ويچارو ٻچن ۾ پورو آ. اها ڳالهه نه ڪر چاچي، اونهين شناس ناهين. زال کي ڏي ٿو اتي مهانگائپ ناهي. باقي ماء کي ڏنئي ته غريب شي ويندو معتبر. هڪڙي ماء اٺ ٻچا پالي ٿي، باقي هڪڙي ماء اٺن ٻچن کان نٿي پلجي. شو؟ شالاء؟ شاڪان؟ شاڪاڻ؟ او ماء کي نه رنجائيندو ڪر ماء ته هستي وڏي آ او ماء کي نه رنجائيندو ڪر ماء ته هستي وڏي آ ڪک به نه سهندي توتي آ هوء. ڪک به نه سهندي تو تي آ هوء ساهه به گهور ڪندي آ. ماء کي نه رنجائيندو ڪر ماء ته هستي وڏي آ.